شنوندگان عزیز سلام. برنامه نوبتی داستان است و چون از برنامه‌های پیشین آگاه هستید، ما دایر به داستان‌های شاهنامه قصه می‌کنیم، دایر به چهره‌های حرف می‌زنیم که در کتاب بزرگ شاهنامه ابوالقاسم فردوسی معرفی شدند. و این نوبت می‌خواهیم پیرامون یکی از داستان‌های زیبا، پر از اشک، پر از نصیحت، پر از جوانمردی صحبت بکنیم که این هم باشد داستان سیاووش است. در مهمانی ما هستند شاعر خلقی تاجیکستان محترم حاتم. استاد خوش آمدید به صحبت. خوب، داستان سیاووش چون گفتیم یکی از داستان‌های پر از حسرت، پر از اشک و پر از مهر است و بیایید صحبت را از اینجا آغاز بکنیم که مادر سیاووش کی بود و چگونه به دربار کاووس راه یافت. داستان سیاووش یکی از داستان‌های بسیار پرفاجعه و مؤثر است که حکیم فردوسی آن را با بسیار الهام سرشار، احساسی بلند و با یک مهر و محبت خاصه ایجاد کرده است. مثل داستان‌های دیگری که حکیم فردوسی یادآوری می‌کند درباره رستم، درباره دیگر داستان‌ها، داستان سیاووش نیز در اساس نامه‌های باستان نوشته شده است. یعنی این ایجاد خود حکیم فردوسی نیست، بافته حکیم فردوسی نیست. آنگونه که در داستان رستم میگوید در اساس نامه‌های باستانی که تا زمان حکیم فردوسی 2000 سال گذشته بود از آنها، همین داستان سیاووش نیز در اساس قصه های باستانی ایجاد شده است. و اینجا حکیم فردوسی میگوید که ز گفتار دهقان کنون داستان بپیوندم از گفته باستان. یعنی از همه گفته دهقان های، این دهقان به معنای امروزه نه، اون دهقان به معنای ثروتمند و به معنای حاکمان همون دوران بودند. بله. کهن گشته این داستان ها ز من همه نو شود بر سر انجمن. این داستان های کهن را من از سر نو زنده کردم، نو میکنم، زنده میکنم. ایران باستان و توران هم سرحد بودند، در شرق آسیای میانه به هم نزدیک بودند و بار پهلوانان ایرانی توس و گیو و گودرز برای شکار از سرزمین ایران عبور میکنند به توران و هیچ گونه رود و دریای در پیش راه آنها وجود ندارد، طوری که چنین نظر حکمران است که میان ایران و توران رود جیهون بود، آمو بود. اینها یعنی از وادی فرغانه اون طرف از ایران باستان به سوی توران، سرزمین های غرب امروزه ایران به شکار می روند، به جنگل می روند و اونها خیلی به درونتری سرزمین توران می درآیند که از دور کشور خیرگاه نمودار می شود و بعضی محققین خیرگاه را همچون خیمه پنداشتند، اما این نام کشور است که چندین بار در شاهنامه ذکر شده است. و در جنگل وقتی که توس و گیو برای شکار آهو می روند، در جنگل دختری را می بینند که خیلی خوش صورت، زیبا، ماه‌پیکر و هر دو شیفته جمال این دختر می شوند و توس که شاهزاده بود، پسر نوذر بود، میگوید که من نخست این دختر را دیدم، این باید از آن من شود. گیو میگوید نه، من این را دریافتم، این باید که از آن من شود. خلاصه بسیار بحث میکنند و آخر به نتیجه میرسند که این را نابود میکنیم، اگر نه از تو شود نه از من. و همین وقت یکی از همراهان میگوید که این را به نزد شاه کاووس ببرید تا شاه کاووس حکم کند که مالکی است، از کدامتان باشد. و وقتی نزد کاووس میبرند، کاووس جمال دختر را میبیند و میگوید که این لایق تاج و تخت است، لایق دربار است، لایق شما نیست و خود عاشق میشود، شیفته میشود. خب با اونها هدیه های زیاد میتید و اونها میروند و این دختر را به زنی میگیرد. وقتی که در جنگل آنها از دختر میپرسند که تو کیستی، از کجایی؟ میگوید که من
ниёи ман гарсеваз аст ва аз тухмаи фаридун ҳастам. гарсеваз ин бародари афросиёб буд ки бо эрониён бисёр душманӣ дошт, ҳамеша тарафдори ба эрони бостон ҳуҷум кардани турон буд. яъне ҳамсари кайковус духтари ё набераи душмани ашадии эрони бостон буд. устод дар ҳамин ҷо байни ҳамин ду қавм гӯем, ду кишвар гӯем, вақте ки кайковус ин духтарро ба занӣ мегирад, ягон муноқиша, ягон ҷустуҷӯ ба миён мебиёяд? ин баъди он буд ки ҷангҳои зиёде дар миёни эрону турони бостон борҳо ҷангҳо ба амал омада буданд. аммо ин даврае буд ки як оромии муваққатии ҳукмфармо буд. ҳанӯз ҷангҳо сар ором нашуда буданд, аммо оромии муваққатӣ вуҷуд дошт. хуб устод, ҳамин духтар ки аз авлоди масалан шоҳон буд, инро суроғ накардам баъд? албатта унҷа духтар гуфт ки вақте падарам маст омад, маро азият кард ва нияти куштан кард, ман гурехтам. ҳоли падарам ҳушёр мешавад ва ба суроғи ман меояд ва савораҳоро равон мекунад. ва албатта онҳо дарак ёфтанд ки ин дардноки шоҳ аст, ҳарчанд ки дар шоҳнома ин лаҳзаро тасвир накардааст. ва ҳамин тариқ аз онҳо, аз шоҳ ковус ва ҳамсараш писаре ба дунё меояд ки бисёр хушсурат, зебо, бисёр маълум ки осори паҳлавонӣ дар вуҷудаш намоён аст. بسی بر نیامد بر این روزگار که رنگ اندر آمد به خرم بهار. بروبر همی گشت گردان سپهر چو کوه مه برآمد بر آن خوب چهر. بگفتند با شاه کاووسی کی که برخوردی از ماه فرخنده پی. یکی بچه فرخ آمد پدید کنون تخت بر ابر باید کشید. و بعد یک چند سال رستم дарак меёбад, хабар меёбад ки шоҳ ковус соҳиби писар шудааст ва рустам ҳанӯз ҳам алами суҳроб аз дилаш нарафта буд. бисёр ғаму андӯҳ мехӯрд, ҳасрат мекард барои суҳроб ва вақте мефаҳмад ба дидори писари шоҳ ковус меояд ва вақте мебинад ки як чеҳраи пурнур, як тифли бисёр паҳлавонсимо ва аз шоҳ ковус дархост мекунад ки сиёвушро ба тарбияи ӯ диҳад. мегӯяд ки ман медонам дар ин дарбори ту касе пайдо намешавад ки мисли ман инро биомӯзад, тарбия кунад. ва шоҳ ковус низ розӣ мешавад ва рустам ӯро мебарад. тақрибан 7-8 сол ӯро дар он ҷо тарбият медиҳад. тамоми илми ҳарб, аз ҳарби танбатан, аз гӯштину, аз найзазанию, шамшеру, кӯполу, синону ҳама илми ҳарбро ба ӯ ёд медиҳад ва воқеан сиёвуш як ҷавони бисёр зебо, бисёр паҳлавонсимо мешавад ва боре аз рустам хоҳиш мекунад ки ӯро ба назди падараш баравад, ба назди ковус барад ва рустам розӣ мешавад ва онҳо ба дидори ковус меоянд ва вақте ки ба дарбор меоянд, шоҳ ковус ва модари сиёвуш бисёр хурсанд мешаванд, ӯро ба оғӯш мегиранд, мебусанд. хуб, воқеан лаҳзаи хушбахтии сиёвуш гӯё ки фаро мерасад. ҳарчанд ки вақте таваллуд шуда буд, ситорашиносон дар толеи ӯ толеи некро пайдо накарда буданд. гуфта буданд ки бисёр азоб мекашад, бисёр ба нокомӣ дучор мешавад. ва аз ин рӯ он чанд соле ки дар ҳамроҳи рустам буд, даргоҳи рустам буд, албатта бемеҳри модар буд, аммо ин чанд соле ки дар назди падару модар буд, солҳои хушбахтии сиёвуш буданд. устод, ҳамин рӯзгори модараш чӣ гуна мешавад? дар баъди сарчашмаҳо аст ки ҳангоми зода шудани сиёвуш модараш мемирад. инҷо гуфта мешавад дар шоҳнома ки тақрибан баъди
7-8 соли омадани Сиёвуш ба дарбори Кайковус модараш вафот мекунад ва бузургони Эрон барои таъзия ба назди Сиёвуш меоянд. Гударзу, Геву, Тусу инҳо дилбардорӣ мекунанд. яъне вақте ки як марди солор буд, баъд модараш мегузорад. ва Кайковус мебинад ки Сиёвуш воқеан як марди паҳлавон, хушсурат, хиратманд, некукор, дилсоф чунин хислатҳо дорост. ба ӯ яке аз гӯшаҳои кишварашро ҳадия мекунад, ӯро шоҳи ҳамон кишвар мекунад. زمین کوهستان ورا داد شاه که بود او سزای بزرگی و گاه چنین خواندندش همه پیشتر که خوانی کنون ماورا اون نهر. اگر ایران باستان از دریا اون طرف بود و توران از دریا این طرف، هیچ گاه کیکاووس از ماورا اون نهر برای سیاووش زمینی را داده نمیتوانست از داخل ملک توران و این دلیل آن است که ایران باستان در اون زمان از دریای جیهون این طرف بود و اصلا سرزمین های ایران باستان وادی فرغانه و وادی های دریای وخش و پنج بودند. یعنی تقریبا تا ترمیز و ولایت سرخاندریا ایران باستان بود و این سرزمین را با سیاووش می‌دهد، شاه می‌شود. ولی در دیگر اثرها درباره با خوارزم آمدن سیاووش اشاره ها هست و در ماوراءالنهر این البته سرزمین وسیع است. کجای ماوراءالنهر را با سیاووش داد کیکاووس اشاره های غیر مستقیم پیدا کردن ممکن است. مثلا بعضی عالمان برتولد، رالینسون، زخاو و دیگران در اساس تقویم بیرونی معین کردند که تقویم خوارزمیان 1292 و 1290 تا میلاد آغاز شده است. یعنی تقریبا 1300 سال پیش از میلاد آغاز شده است و این تقویم از روز آمدن سیاووش به خوارزم آغاز شده است. یعنی از اینجا معلوم می شود که کیکاووس خوارزم را به سیاووش تحفه کرد و سیاووش شاه خوارزم شد. اما طور از تاریخ ها معلوم است خوارزم امروزه تقریبا 2000 زیادتر تاریخ دارد. همچنین بلخ امروزه، سمرقند، بخارا، اصفهان، استخر از 2500 سال پیش دیگر تاریخ ندارند. یعنی حفریات باستانشناسی و археологии ҳафриётӣ тасдиқ мекунанд ки ин шаҳрҳо таърихи ҳамагӣ на зиёда аз 2500 сол доранд ва ҳолон ки сиёвуш 3300 сол пеш масалан дар хоразм подшоҳ буд мувофиқи тақвими берунӣ. ва аз ин ҷо хулоса кардан мумкин аст ки тавре ду академик бобоҷон ғафуров ва бартолд ҳангоми таҳқиқи хоразм ба чунин назар расиданд ки این خوارزم امروزه خوارزم اوستا نیست. حتی باباجان غفورов گفته بود که اون خوارزم شاید قدر شرقتر و جنوبتر در ولایت هری جای داشت. متاسفانه در زمان زندگی باباجان غفورов و برتولد سرزم آشکار نشده بود هنوز. وگرنه آنها دقیق حکم میکردند که خوارزم اوستا سرزم امروزه است. و ما تحقیقات کردیم، در این باره پژوهش کردیم مدتی چند سال و به چنین نتیجه رسیدیم که خوارزم اوستا و شاهنامه این سرزم امروزه است. سیاووش شاه سرزم بود. شاه سرزم بود، یعنی شاه خوارزم بود. هم از لحاظ برگشتی آوازی، هم از دیگر لحاظ این سرزم به خوارزم اوستا و شاهنامه موافقت میکند. و باره در دربار بود سیاووش و صحبت داشت همراه پدر که همسر
кайковус судоба ӯро мебинад ва андешаманд мешавад. аз дур мебинад. ин судоба ҳамон судоба аст ки духтари шоҳи ҳомоварон буд, ҳамсари кайковус шоҳ буд ва дар пайи он мешавад ки чӣ гуна Сиёвушро ба дом афтонад. дар шоҳнома якчанд занҳо вуҷуд доранд, образи занҳо вуҷуд дорад, аз ҷумла Рудоба, Таҳмина, Гурдофарид ва ягона зане ки бо образи манфӣ дар шоҳнома зикр шудааст, ҳамин Судоба аст ки як зани бадхоҳ, бадкина ва кадом ниятҳои ниҳонии баде дар дил дорад, ки на ба Ковус ошкор мекунад, на ба Сиёвуш. ва аз ин ҷо шахсеро мефиристонад, як канизеро мефиристонад ба назди Сиёвуш, ки бигӯ биёяд шабистон, яъне хоҳарон ва хешу табори худро бубинад, ба шабистони занҳо биёяд. аммо Сиёвуш розӣ намешавад, намеравад ва ин ҷо Судоба ҳилаи дигареро ба кор мебарад ва назди Ковус меояд ва мегӯяд бо нармгуфторӣ ки хуб ин Сиёвуш биёяд, хоҳарони худро бубинад, шинос шавад. хуб бо ҳамин ҳила хуб чанд бор хоҳиш мекунад ва оқибат Ковус мефармояд ки равад бубинад. хулоса меравад якчанд бор ва Судоба дар пайи иҷрои нияти нопоки худ буд ва ҳамаи духтарҳои он шабистонро меорад, канизонро меорад ва ба Сиёвуш пешниҳод мекунад ки ҳар кадоме аз ин нозанинонро хоста бошад, метавонад ӯро барои ҳамсарии ӯ ҷудо кунад. Сиёвуш розӣ намешавад ва Судоба духтарҳоро ҷавоб дода мехоҳад ба ӯ изҳори муҳаббат кунад, изҳори ишқ кунад ва албатта Сиёвуш ки як марди покдин буд, покзода буд, рад мекунад, баромада меравад ва Судоба дар пайи қасос гирифтан мешавад. хуб мисле ки дар достони Юсуф ва Зулайхо ҳаст, дар пайи фитна меафтад, хуб либосҳои худро пора мекунад ҷо ҷо ва ба Ковус мерасонад ки Сиёвуш ба ӯ қасди дастдарозӣ кард. ва албатта Сиёвуш рад мекунад, вале Кайковус бисёр ба андеша фурӯ меравад. нахот мегӯяд Сиёвуш ба ҳамин кор қодир бошад ва дар ин ҷо дар пайи таҳқиқ мешавад ва Судоба низ бо ҷодугарзане маслиҳат мекунад ки чораи аз ин гирифторӣ чӣ гуна халос шудан аст ва он ҷодугарзан ба ӯ роҳеро нишон медиҳад, гӯё ки ӯ аз тарс ё аз бими ҳуҷуми Сиёвуш кӯдак андохт, исқоти ҳамл кард. хуб ва ба чунин хулоса меоянд ки барои бегуноҳии онҳо бояд ки онҳо аз байни оташ гузаранд. Кайковус нахуст ба Судоба муроҷиат мекунад ки аз байни оташ гузарад. аммо Судоба боз ҳила ба кор мебарад ва мегӯяд ки ман дар назди Худованд гунаҳгорам, ман кӯдакамро дору хӯрдаму афтондам, ин гуноҳ аст, ман месӯзам, наметавонам гузоштан. вале Сиёвуш розӣ мешавад бо дили пур, зеро медонист ки бегуноҳ аст ва мефармоянд ки хоб ду кӯҳи ҳезум ҷамъ оваранд ва нафт резанд, нафти сиёҳ резанд ба он. ҳаким Фирдавсӣ ҳамин лаҳзаи он ки Сиёвуш аз байни оташ мегузарад як тасвири бисёр аҷибе кардааст ки як пораашро метавонем қироат кунем. ниҳоданду бар дашт ҳезум ду кӯҳ, ҷаҳоне назора шуда ҳамгурӯҳ. гузар буд чандон ки ҷанги савор, миёнаш ба тангӣ бикарди гузор. پس آنگاه فرمود پرمایه شاه که بر چوب ریزند نفتی سیاه. بیامد 200 مرد آتش فروز، دمیدند
گفتی شب آمد بروز. نخستین دمیدن سیاه شد ز دود، زبانه برآمد پس دود زود. زمین گشت روشن‌تر از آسمان، جهان خروشان و آتش دمان. و طوری میبینیم سیاوش بگزند از میان آتش بیرون می آید. البته هیزم ها را طور چیده بودند، اگر از بالای هیزم ها اسب گذاشته نمی توانست. اما پهلوی هم کوه هیزم، غرم هیزم چیده بودند و میان هیزم ها راهی بود که یک اسب به زور می گذاشت. و وقتی که هیزم را آتش در دادند، البته علنگه آتش از دو طرف اون راه را نیز فرا می گرفت. ولی سیاوش سوار اسب سیاه با لباس سفید از همون راهروی تنگ گذر کرد و به آسیب به اون طرف گذشت. خوب استاد، همجا یک اندیشه دیگر راهی مثلا شستن گناه در همون هنگام سنت بود، یعنی که پیرانی که در همون درگاه یا که در همون مکان شاه به سر می بردند، طرز دیگری مثلا سنجش بیگناهی سیاوش رو پیشنهاد کردن نتوانستند؟ اکنون اون زمان چنین رسم بود که برای اثبات بیگناهی همین یگانه راه همین بود، همین وی بود، از آتش گذاشتن. اگر بیگناه هستی میگذاری، بی آسیب از آتش میگذاری، نترس. در اینجا بعضی خواننده ها شبهه میکنند که چگونه از آتش گذشت نسوخت. و اینجا نیز سودابه حیله کار میفرماید و میگوید که سیاوش جادوگری کرد، با جادوگر یار است، برای همین از آتش نسوخت. ولی ثابت می شود و شاه کاووس نیز واقعا باور میکند که سیاوش بیگناه است. در این میان بعد چند خبری لشکر کشیدن تورانیان به ایران باستان می شود و سیاوش از پدر خواهش میکند که لشکر را به او دهد تا که به جنگ ضد تورانیان رود. و خود یک پهلوان بسیار ورزیده بود و سردار لشکر می شود و طور در شاهنامه آمده است و معلوم است و به سوی بلخ به جنگ ضد تورانیان می رود. و اینجا نیز باید گفت که بلخی که در زمان رویدادهای ایران باستان بود نه بلخ امروزه بود. طور از تاریخ ها معلوم است بلخ امروزه تاریخ 2500 ساله دارد. ولی رویدادهای شاهنامه خصوصا رویداد سیاوش تقریبا 3500 سال پیش از این بود. از این لحاظ این بلخ زمان رویدادهای شاهنامه بوده نمیتواند. اون بلخ در غرب وادی فرغانه تقریبا در آن جایی که امروز بحر تاجیک وجود دارد در همون جای واقع بود و طور از حدود العالم، صورت الارض، مسالک الممالک و دیگر اثرها در میابیم. در وادی فرغانه قسمت های همجوار این منطقه بسیار شهرهای تا عصرهای بیانه و تا سالشماری وجود داشتند که امروز از بین رفتند، فقط نامشان باقی مانده است. سیاوش با لشکر خود به جنگ ضد تورانیان می آید در نزدیکی بلخ، یعنی در غرب وادی فرغانه. از اون طرف سپاه تورانیان در 2 روز 3 جنگی بسیار سخت و مدهش کرده می شود و در این جنگ ها تورانیان شکست می خورند، چند ضربه می خورند، شکست می خورند و سیاوش به پدرش به کیکاووس نامه می نویسد که من همین احوال همین آنها شکست خوردند و به نزدیکی ما غلبه خواهیم کرد. وقتی کیکاووس نامه را می گیرد البته خیلی خرسند می شود. خوب استاد، برای خاطره که مثلا بعضی پهلوهای همین داستان ناگفته نمونند، باید قسمت دوم صحبت رو در برنامه دیگر به بیننده پیشنهاد بکنیم. بسیار خوب میشه، چون که داستان بسیار داستان کلان حجم است، پر از ماجرا است، پر از قهرمانی است، پر از چهره های تازه است. به همین خاطر بیننده باید تمام چهره های
این داستان رو شناخته باشد. بینندگان عزیز خاطررسان میکنیم که در صحبت ما بودن شاعر خلقی تاجیکستان محترم حاتم و ما صحبت داشتیم دایر به قسمت اولی داستان سیاووش و البته در صحبت بعدی ما پیرامون کارگزاری سیاووش در سرزمین ایران و توران به شما قصه خواهیم کرد. تا برنامه دیگر شاد بمانید.